غزل، ڈاکٹر شاکر شجاع آبادی۔ آواز و پیشکش محسن پھول۔ میݙے مرݨ تے جیوݨ دے طلبگارو خدا حافظ۔ میݙے مرݨ تے جیوݨ دے طلبگارو خدا حافظ۔ رقیبو فی امان اللہ، میݙے یارو خدا حافظ۔ تہاݙا درد لکھ لکھ تے تہاݙے غم ونڈیندا ہم۔ تہاݙا درد لکھ لکھ تے تہاݙے غم ونڈیندا ہم۔ ہجر دی کوٹھڑی وچ قید بیمارو خدا حافظ۔ تساں مظلوم لوکاں نال رل کے جنگ لڑݨی ہے۔ تساں مظلوم لوکاں نال رل کے جنگ لڑݨی ہے۔ میݙے غازی سپہ سالار اشعارو خدا حافظ۔ قبر میݙی کوں نہ ݙیکھو، میݙا منشور زندہ ہے۔ قبر میݙی کوں نہ ݙیکھو، میݙا منشور زندہ ہے۔ وفادارو، جفادارو، عزادارو خدا حافظ۔ جزائے خیر دیاں آساں خدا دی بارگاہ وچ ہن۔ جزائے خیر دیاں آساں خدا دی بارگاہ وچ ہن۔ میݙے مشہور تے گمنام کردارو خدا حافظ۔ پراݨے لفظ نویں سوچ دے کانڈھے تہاݙے ناں۔ پراݨے لفظ نویں سوچ دے کانڈھے تہاݙے ناں۔ میݙی اڄڑی سرائیکی دے قلمکارو خدا حافظ۔ دعا شاکر دی ہے شالا خزاں دے وات نہ آوو۔ دعا شاکر دی ہے شالا خزاں دے وات نہ آوو۔ ادب دے کھلدے ہوئے غنچے تے گلزارو خدا حافظ۔ قبر میݙی کوں نہ ݙیکھو، میݙا منشور زندہ ہے۔ قبر میݙی کوں نہ ݙیکھو، میݙا منشور زندہ ہے۔ وفادارو، جفادارو، عزادارو خدا حافظ۔ دوستو، ویڈیو کوں لائک کریسو تے شیئر کریسو اتے کمنٹ سیکشن وچ اپݨا پیغام ضرور ݙیسو۔